متابعينا الاعزاء، السلام عليكم ورحمة الله وبركاته. انطلق الشوط القعدان لسن الابكار، لسن القعدان الحقائق من المسافة المعتمدة من اللجنة المنظمة لهذا الميدان، 3 كيلو مترات. شوط القعدان في ميدان الشفيه في محافظة خيبر التابعة لمنطقه المدينة المنورة. وننطلق ونتابع مع اول المراكز، ونشكر اسماء المتبرعين، تشكر اللجنة المنظمة كلهم، من الاستاذ جهز بن عبد الرحمن مطيري على تبرعه بثمان دراجات لجميع الاشواط، والاستاذ شامخ بن محمد الشريف على تبرعه بثلاث كؤوس، والاستاذ معتق بن رشيد الرشيدي بسيف وخنجر، والاستاذ خلف بن اسماعيل العنزي بمادة الزعفران لجميع الاشواط. ونشكرهم جزيل الشكر وغير مستغربا على هذا الدعم، دعم رياضة الآباء والأجداد. ونعود مع مجريات هذا الشوط، نتابع شوط القعدان، شوط سن الصراع والنزاع. نتابع رعد، أهلا وسهلا برعد بشعار ناجي بن مرزوق الرشيدي، وثاني المراكز واللي قادم ثاني المراكز شاهين سعد بن زيد العنزي، وثالث المراكز واللي قادم كفو شامخ بن محمد الشريف من اسماء المتبرعين في هذا المهرجان، ورابع المراكز واللي قادم رابع المراكز يبدو لشعار فيصل بن ذياب الجهني. ولكن نعود مع رعد، مع ناجي بن مرزوق الرشيدي، مع رعد صاحب الانجازات، صاحب السجلات، رصيد مليئة بالانجازات. وثاني المراكز كفو شامخ بن محمد الشريف، وثالث المراكز وصول سراب لافي بن محمد العنزي، ورابع المراكز اسماء قادمة، قادمة اسماء عثمان بن موسى السوداني مع ظبيان، وخامس المراكز شعار عبد الرحمن بن عبد الله الحربي. ولكن نعود مع المقدمة، نعود مع رعد، وارعدهم يا رعد، الله يا ناجي بن مرزوق الرشيدي، والعصا بالبطان، والعصا تسلم على الغارب، والقوس قوسك، والسهام سهامك، والناموس غالي في ميدان الشفية. ولكن رعد، رعد مع ناجي بن مرزوق الرشيدي، صاحب الانجازات، صاحب السجلات، رصيد وحافل بالانجازات يا ابوي الله. وثاني المراكز اهالي الحناكية قادمون، كفو يا كفو، الله يا شامخ بن محمد الشريف، وعثمان بن موسى السوداني قادم، وقادم لافي بن فهد العنزي، وقادم شعار عبد الرحمن بن محمد الحربي. ولكن نعود مع المقدمة، نعود مع رعد، الله يا ناجي بن مرزوق الرشيدي، رصيد مليئة بالانجازات، رصيد حافل بالانجازات. ولكن كفو، الله يا كفو شامخ بن محمد الشريف، والناموس حاير طاير في مهرجان الشفية في محافظة خيبر التابعة لمنطقة المدينة المنورة. الله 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 الله، وكفو غير كفو، الله يا شامخ بن محمد الشريف. وثاني المراكز قادمون اهل الدار مع رعد، ورعدهم يا رعد مع ناجي بن مرزوق الرشيدي. الله الناموس حايل ما بين الاثنين، يبتعدون كل البعد عن بقية المراكز. الله يا كفو ورعد، ورعد وكفو، ورعدهم يا رعد وكفو كل الكفو، الله يا شامخ بن محمد الشريف. ولكن رعد، رعد وشامخ بن محمد الشريف، رعد، رعد وكفو، كفو رعد يا ابوي. أوب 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 أوب. الله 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 الله، أوب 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 أوب. يجوز راسي، الشوط حايل طاير، حايل طاير، اوبا اوبا اوبا. ولكن كفو، كفو رعد، رعد وكفو، كفو رعد. الله الله الله، تهانينا والناموس لحصول شامخ بن محمد الشريف على حصول كفو وثاني المراكز وصول رعد مع ناجي بن مرزوق الرشيدي، وثالث المراكز وصول. تهانينا والناموس لشامخ بن محمد الشريف، والتوقيت الزمني 4 دقائق و34 ثانية و23 جزء من الثانية، وحظنا اوفر لمن لا يحلف الحظ.